رٹھوا ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ نا تساں ویو تکن لگے ہو۔ اور ٹاپ وچ وی جناب تساں کی دسیا سی کہ مائنر جی جیڑی ہے نا، او تبدیلی آئی رہی ہے۔ اور بالکل جناب، اگے جلی کے تساں نال ڈیٹیل وی شیئر کرنے آں، اور تساں کی لک وائز وی نظر آئی رہیا ہوسی کہ آخر کیا تبدیلی آئی ہے ٹاپ والی سائیڈ پر۔ جس طرح کہ باٹم وچ جیڑیاں نا، او کیبلاں سٹارٹ ہوئیاں ہن، اسے طرح ٹاپ وچ جناب تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں کہ کیا جناب اتھا تبدیلی آئی ہے۔ اور اج انشاءاللہ کنکریٹ پروسیس وی ہوئی رہیا ہے اور میرپور سائیڈ پر 10 سیگمنٹ جیڑے نا اج مکمل ہوئی ہے۔ السلام علیکم۔ بلال بھائی کیسے ہیں؟ خیریت۔ صحت کیسی ہے؟ کنکریٹ سٹارٹ ہے؟ جی، سٹارٹ۔ 10واں سیگمنٹ انشاءاللہ مکمل ہو جائے گا آج۔ انشاءاللہ۔ زبردست، بہت شکریہ۔ اے جناب، اے دیکھو، سیمپل جیڑے نا، او ڈپ کیتے ہن پانیاں چ، اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج 2 تاریخ ہے فروری نی، اور اس وقت ماڑا سپیشل ولاگ تکی رہے ہو۔ اور تساں کی جناب اج لے کے جائی رہیا وا ہن کنکریٹ پلانٹ پر، اور میرپور سائیڈ پر 10واں سیگمنٹ جڑا وا اس نا کنکریٹ پروسیس سٹارٹ ہونے والا ہے۔ جس طرح کہ تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی نا، اس نے اساں دسیا سی کہ انشاءاللہ اج جڑا نا 10واں سیگمنٹ جڑا نا او مکمل ہو جاسی میرپور سائیڈ۔ تے اچھو ہن جلنے آں سائیڈ پر، اور اج تساں کی جناب نا میں رستے نے جڑے نا او ویو وی کرانا وا، تھوتھال والی سائیڈ اپروں اساں میں کس طرح جانا وا پل والی سائیڈ اپر۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، جائی رہے ہاں رٹھوا ہریام برج پر، اور میں اس لے جس جگہ پر آنا ہے جناب تھوتھال چوک، سامنے تساں کی تھوتھال جنازہ گاہ بھی نظر آئی رہی ہے، قبرستان اس سائیڈ پر، سامنے تساں کی نور مسجد بھی نظر آئی رہی ہے۔ اور اے اوہ رستہ وے، جتھے پانی آئی جانا نا، ڈیم فل ہونا جتھے۔ اگر تساں ماڑے ولاگ تکے نا، جس لے ڈیم 1242 پر سی تے اے رستہ بند ہویا سی، تساں کی میں اس سائیڈ پر ویو تکایا سی۔ اے جڑا نا اس پوری لائن وچ تھوتھال قبرستان ہے اور اس سائیڈ پر آبادی ہے۔ یہ جس جگہ پر میں گزری رہیا نا، یہ جناب پرانا تھوتھال ہے۔ اور اے ساڑے جیڑے سابق صدر بیرسٹر سلطان محمود چوہدری مرحوم، اے انہاں نا حلقہ انتخاب سی۔ اس ایریے چ جناب او کھلنے ہونے سن ساڑے میرپور چوں، اور اے جناب انہاں نا ہوم ٹاؤن سی۔ اللہ تعالیٰ انہاں کی جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے۔ ساری زندگی انہاں کشمیر کاز اپر جناب آواز اٹھائی ہے۔ اور کل تساں تکیا انہاں نی نماز جنازہ اعلیٰ سرکاری اور فوجی اعزاز نال جناب انہاں کی نوازیا گیا۔ اور چند بندے سن جنہاں کی جناب اے اعزاز دتا گیا سی۔ او میں ساری ڈیٹیل اس ولاگ وچ تساں کی دتی سی، اگر تساں ولاگ نہیں تکیا تساں لازمی جائی کے تکو۔ اور اے اساں ہن ٹچ ہوئی گئے آں جناب، اے تکو۔ اے سامنے جناب منگلا ڈیم نے نظارے۔ اور ادھروں میں تساں کی لئی کے جائی رہیا واں جناب کنکریٹ پلانٹ پر، اور کنکریٹ پلانٹ نا تساں کی ویو دسی کے پھر مڑی کے جناب تساں کی لئی کے جاساں انشاءاللہ میرپور ساجنی ٹاپ اپر اور رٹھوا ہریام برج نا جناب جیڑا 10واں سیگمنٹ ہے نا، او اج فائنل ہوئی رہیا ہے۔ آئی گئے جناب اپنے پروجیکٹ نے بالکل بیس وچ۔ اے دیکھو۔ ٹاپ اپر عوام آئی ہوئی ہے مٹر گشت کرنے سے۔ شام نا ٹائم ہونا نا تو پھر جناب سارے نا رخ جیڑا نا اسے سائیڈ اپر ہی ہونا۔ اے جناب اتھوں اساں ٹرن ہونے واسطے نا پلے نے اوپر، اور اس سائیڈ اپر جناب بڑے خوبصورت منگلا ڈیم نے نظارے۔ اور اے آئی گیا جناب ساڑا سائیڈ آفس۔ سائیڈ آفس بورڈا نا منہ جیڑا نا بہوں ہی کسا باہر پھیری چھوڑیا ہوا ہے، اے تکنے پئے او، پہلے ٹھیک سی۔ جی ویورز، گڈی جیڑی ہے نا، او فل ہوئی گئی ہے اور لئی کے جائی رہے جناب سائیڈ پر، اور سیمپل واسطے نا جیڑا او کنکریٹ کڈنے پئے۔ اے جناب گڈی روانہ ہوئی گئی ہے ٹاپ والی سائیڈ پر۔ اور بلال صاحب بھی جناب باہر آئی گئے۔ السلام علیکم۔ السلام۔ بلال بھائی کیسے ہیں؟ خیریت۔ صحت کیسی ہے؟ کنکریٹ سٹارٹ ہے؟ جی، سٹارٹ ہے۔ 10واں سیگمنٹ انشاءاللہ مکمل ہو جائے گا آج۔ انشاءاللہ۔ زبردست، بہت شکریہ۔ اے جناب کنکریٹ پلانٹ نا ویو، اور ادھروں جناب ہن سیمپل جیڑا نا او لے کے گئے ن، اور جس طرح کسے کی پتہ نا سلنڈر وغیرہ جیڑا نا او بھرنے ن، اور پھر انہاں نی ٹیسٹنگ وغیرہ ہونی ہے۔ اے سارا لیب نا سسٹم ہے، اے کافی دفعہ تساں تکیا بھی ہے وے۔ اے تکنے پئے ہو نا۔ سیمپل جیڑے نا او ڈپ کیتے ہن پانیاں چ، اس سائیڈ اپر بھی اور اس سائیڈ اپر بھی۔ جی جناب، سٹاک جیڑا نا، اساں تکن لگے کتنا زیادہ گھٹی گیا ہوا ہے، نہیں تے اے ساری جگہ فل سی۔ فٹ پاتھ سلیباں نی، تے فٹ پاتھ سلیباں جیڑا نا کافی زیادہ جیڑیاں نا او پائی چھوڑیاں، میرپور سائیڈ تقریباً مکمل ہوئی گئی ہے۔ اے جیڑیاں ہن پئیاں نا، اے ساریاں جاسن جناب اجے اسلام گڑھ سائیڈ اپر۔ تے اچھو ہن جلنے آں ٹاپ آلی سائیڈ اپر اور تساں کی دسنے آں جناب ادھروں کنکریٹ پروسیس 10ویں سیگمنٹ نا۔ اے ہن اساں اگین ٹچ ہوئی گئے آں بن آلی روڈ اپر۔ ادھر تکو موٹر سائیکلاں نے شوقین، اے اتھا موٹر سائیکلاں کھلائی گیا نا، تے اتھا ویڈیو تے ٹک ٹاکس بنانے نے تکو۔ ایوری ڈے اتھا ہی ہے کچھ ہونا میں۔ میں جناب آئی گیا ہن ٹاپ والی سائیڈ پر۔ اچھا ہن جناب ملاقات ہونی ہے تساں نال بالکل اینڈ پر۔ ویلکم جناب، رٹھوا ہریام برج میرپور ساجنی ٹاپ اپر، اور شام جیڑی ہے بالکل پینے آلی ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ اج جناب 10ویں سیگمنٹ نی جیڑی ہے نا کنکریٹ جیڑی ہے وہ سٹارٹ ہوئی گئی ہے۔ اور کنکریٹ تو پہلے نا اچھا تساں کی دسنے آں کہ جس طرح باٹم وچ تبدیلی آئی سی، اس طرح ٹاپ اپر تساں کی دسیا سی کہ اس نے وچ وی جیڑا نا 10ویں سیگمنٹ تو تبدیلی ہوسی۔ تے پہلے تساں کی دسنے آں کہ جناب کیا تبدیلی آئی ہے۔ کنکریٹ مکسچر جیڑا پہنچی آیا ہوا ہے۔ ہن تساں ویو تکن لگے ہوئے ہو جناب ٹاپ والی سائیڈ نا، اور اس نے تساں کی تھوڑی تبدیلی نظر آئی رہی ہوسی۔ بالکل جناب، جس طرح کہ تساں کی پہلے پتہ ہے کہ چار جیڑیاں نا او ٹرمپٹ پلیٹاں لگنیاں سن، یعنی کہ چار کیبلاں نے پائپ جیڑے نا او پانے سن اور چار ہی کیبلاں پینیاں سن۔ اس طرح جناب تکن لگے ہوساں کہ اے سامنے جیڑیاں بیس والی سائیڈ اپر جیڑیاں پہلے چار کیبلاں پینیاں سن، اس دیاں دو اس سائیڈ اپر اور دو دوسری سائیڈ اپر، ٹھیک ہے۔ اور او چار کیبلاں جیڑیاں نا اور چار ٹرمپٹ پلیٹاں او اپنی جگہ پر ہن۔ یعنی کہ اس تو علاوہ کیا تبدیلی آئی ہے مڈل وچ جیڑا نا میں تساں کی جلی کے دساں، پہلے اے تکی لو تساں، اے تکن لگے ہو، اے جناب نویاں ٹرمپٹ پلیٹاں جیڑیاں نا او اتھے لگن لگیاں۔ بالکل جناب جس طرح دو ایک سائیڈ اپر اور دو دوسری سائیڈ اپر لگنیاں سن، اسے طرح جناب مڈل وچ وی ہن دو ٹرمپٹ پلیٹاں لگسن۔ یعنی کہ اتھوں اندازہ لائی سکنے ہو کہ مزید اس نے اندر مضبوطی آئی ہے۔ اور ٹوٹل ہن چھ جیڑے نا او پائپ پیسن اور چھیاں پائپاں نے اندر کیبلاں پیسن۔ جس طرح کہ باٹم وچ تساں کی دسیا سی نا کہ کیبلاں نا اضافہ کیتا ہوا ہے، پہلے باٹم وچ کیبلاں نہیں سن جانیاں۔ اور اے تکو جناب جیڑیاں اس تو پہلے کیبلاں جانیاں سن نا، اے وی تساں سامنے تکن لگے ہوئے ہو۔ یعنی کہ ٹوٹل ہن چھ ٹرمپٹ پلیٹاں لگسن اور مڈل وچوں جناب دو ٹرمپٹ پلیٹاں نا ہور لگی ہوئی ہن۔ اور اے جناب تبدیلی ہے۔ پائپ جیڑا ہے وہ فکس ہوئی گیا ہے اور ہن کنکریٹ جیڑی ہے نا جناب وہ کنٹینیو ہونے آلی ہے۔ اے تکن لگے ہوئے ہو، سب تو پہلے جیڑا نا سائیڈ وال نے جیڑیاں انہاں کی بھرنے ہیں۔ اور اتھا تساں تکن لگے ہو کہ سائیڈ وال نے اندر کنکریٹ ساری جائی رہی ہے۔ اور اس طرح جیڑا سائیڈ وال جیڑی ہے نا وہ ساری فل ہوئی جاسی۔ تے اس تو بعد پھر جیڑا سامنے تساں کی کارنر نظر آئی رہیا ہے نا، اس کارنر تو پھر جیڑا ہے نا ٹاپ سٹارٹ کرسن اور پھر اس طرح آہستہ آہستہ جیڑا نا یہ مکمل کرسن۔ سب تو پہلے جیڑیاں دوئے سائیڈ والاں نے جیڑیاں انہاں نے اندر کنکریٹ جانی ہے۔ جس طرح کہ تساں کی پتہ نا کہ ہن تقریباً دو تین سیگمنٹ تو سائیڈ وال اور ٹاپ نی کنکریٹ جیڑی ہے وہ کٹھی ہونی ہے۔ پہلے جیڑا میں تین سٹیپ ہونے سن کنکریٹ نے، لیکن ہن دو سٹیپ ہوئے ہوئے۔ اے سامنے تساں تکن لگے ہو کہ کافی زیادہ جیڑی کنکریٹ ہے نا، وہ سائیڈ وال نے اندر پئی گئی ہے۔ اور ہن پارلے کارنر اپر سٹارٹ کرسن اور اس طرح جناب آہستہ آہستہ کرنے آں جناب ایک کنکریٹ جیڑی ہے نا مکمل ہوئی جاسی۔ اور اس تو پہلے تساں کی دسیا نا کہ کیا تبدیلی آئی ہے، یعنی کہ مزید جیڑی ہے نا دو ٹرمپٹ پلیٹاں، یعنی کہ دو کیبلاں مزید اضافہ ہوئی گیا ہوا ہے۔ پہلے جتھا چار پینیاں سن، اتھا ہن چھ کیبلاں پیسن۔ اور پھر نیکسٹ جیڑے نا اگلے سیگمنٹ وچ جائی کے نا تھوڑے اگے سیگمنٹ جاسن، تاں پھر جناب تساں کی میں اج ایڈوانس دسن لگے ہاں کہ پھر جیڑیاں سائیڈاں نی جیڑیاں دو دو کیبلاں ہونیاں سن، او سنگل سنگل کیبل رہی جاسی۔ رٹھوعہ ہریام برج اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ فرسٹ ٹائم تساں ماڑا ولاگ تکیا سی، تساں کی بوٹ چوں سیر کرائی سی اور سارا ویو تساں کی دسیا سی اور اس نے میں دسیا سی کہ اج انشاءاللہ کنکریٹ پروسیس ہوئی جاسی اور اس لے شام نا ٹائم ہے اور جو ہے نا بالکل نیرا پینے آلا۔ اور جناب اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ کنکریٹ پروسیس جیڑا کنٹینیو ہے اور اج انشاءاللہ تھوڑی دیر تک جیڑا نا 10 سیگمنٹ جیڑے نا او میرپور سائیڈ پر مکمل ہوئی جاسن اور صرف چھ سیگمنٹ جیڑے نا او میرپور سائیڈ نے اگے رہی جاسن۔ جس طرح کہ تساں کی پتہ نا کہ ٹوٹل 32 سیگمنٹ ہیں اور 16 جیڑے سیگمنٹ ہیں او میرپور سائیڈ پر بنسن اور 16 ہی اسلام گڑھ سائیڈ پر بنسن۔ اور اس نے وچوں اگر اساں اے فرض کرا کہ 10 10 سیگمنٹ یعنی کہ اگر ہوئی وی گئے تاں پچھے چھ چھ سیگمنٹ رہی گئے، یعنی کہ تھوڑا کم رہی گیا ہے اور زیادہ کم جیہڑا نا او مکمل ہوئی گیا ہے۔ اے سارا کنکریٹ پروسیس تکن لگے ہوئے ہو، ہن تھوڑی دیر ریسٹ کرنے آں اور پھر تساں کی دوبارہ دسنے آں کہ کتنا کم رہی گیا ہے۔ جی ویورز، تھوڑے وقفے تو بعد جیہڑا نا دوبارہ آئی گئے آں اور واہ جی واہ، فنشنگ لگنا سٹارٹ ہوئی گئی ہے اور ہاف تو بھی زیادہ ہوئی گیا۔ واؤ۔ گل خان بھائی لگے ہیں جناب ادھر فنشنگ کرن، کیونکہ تساں کی پتہ ہے نا کہ فنشنگ نے ایکسپرٹ ہیں نا جیہڑے، او گل خان بھائی ہیں۔ اگر فٹ پاتھ سلیباں ہون یا کالم ہون، اور ادھر تکن لگے سو کہ ہاف تو اگے جیہڑا نا پہنچی گئے۔ لائٹاں آن ہوئی گئیاں نے اور جیہڑے پردی نے جیہڑے سریے نا، انہاں کی بالکل سیٹ کرن لگے ہیں، کیونکہ اتھوں اگے پچھے ہونے واسطے نا تھوڑا جہا انہاں کی سائیڈ پر کیتے ہونا، میں اپنی جگہ پر جیہڑا انہاں کی فکس کرن لگے ہیں گل خان بھائی۔ اور اس سائیڈ پر جناب فنشنگ سٹارٹ ہے۔ اندر آلی سائیڈ اپر وی جیہڑا نا او لیول کرن لگے ہوئے نے۔ اور بس انشاءاللہ تھوڑا ٹائم رہی گیا۔ جی جناب، ولاگ جیہڑا نا کافی بڑا ہوئی گیا ہوا ہے اور تساں تکن لگے ہو جناب، ہن میں تساں کی فائنل لک جیہڑی ہے نا اس نی دسن لگے ہاں۔ بالکل آخری جیہڑا ایک کارنر ہے نا، جسٹ او رہی گیا ہوا ہے۔ اور الحمدللہ میرپور سائیڈ پر 10 سیگمنٹ جیہڑے نے او مکمل ہوئی گئے نے۔ اور تساں کی ساری ڈیٹیل دتی ہے، باٹم نی کمپلیٹ اپڈیٹ دتی سی کہ کس طرح جناب اس نے اندر کیا تبدیلی آئی ہے اور ٹاپ نی وی دتی ہے۔ تو اس سے نال ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔